جیکب آباد تھانہ حد ءُ بند درگاہ مہر شاہ ءِ نزیک مبینہ پولیس مقابلہ بوتگ۔ پولیس مقابلہ ءَ یک ڈنگے ٹپی جاوراں دزگیر کنگ بیتگ۔ جیکب آباد تھانہ حد ءُ بند درگاہ مہر شاہ ءِ نزیک مبینہ پولیس مقابلہ بوتگ۔ پولیس مقابلہ ءَ یک ڈنگے ٹپی جاوراں دزگیر کنگ بیتگ۔ اے حوالہ ءَ چہ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی بھیا، بالکل، تھانہ آباد قومی شاہراہ سرا کہ استیں مبینہ پولیس مقابلہ۔ گوشیں پولیس ایس ایس پی جیکب آباد ءَ جدے ما جست کریں تو ہمائی ہمیں گوشگا پولیس پارٹی کہ استیں معمول کاردات ارادوں کہ استیں اوشتات، پولیس are دیسو پولیس سرا تیرگواری کھزا۔ پولیس ءِ جواب ڈاکو کہ استیں زخمی حالت ہم دستگیر کنگ بیسا، جنیں تمہیں سہ ساتھی اساں ہما فرار بیسو شداں۔ زخمی ڈاکو شرجیل مغل نماز بیسا، جنیں تے فرار تاری خاطرہ بندی کو ہماندا کہ استیں سرچ آپریشن ہلغیں۔ پولیس ءِ ہمیں گوشیں کہ استیں دستگیر بیسیں کہ استیں ڈاکو ہے کہ استیں دستگیر کنگ بیسیں ہما کہ علاقہ ہم دے ٹیما آپریشن ہلغیں ہما کہ فرار بیسیں ڈاکو آندے کہ استیں دستگیر کنو۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔